ايڪ پيالو ٻه ڄڻا، عشق نه ائين ڪري. آٽيء سي ايڪ ٿيا، جي گتا نينهن ڳري. دوئي ڌار ڌري، خلت خنجر آئيو. سڄڻو ڪٿي وري پهڻي ۾ اچي ٿو آخري سٽ ۾ ته دوئي ڌار ڌري، جو خلت خنجر آئيو. سر يمن ڪلياڻ، داستان چوٿون، بيت نمبر ٻيو، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا نون لفظن جي معنائن تي. ايڪ پيالو، هڪڙو پيالو، ٻه ڄڻا، پيئڻ وارا ٻه ڄڻا، جيڪي ساڳئي هڪ پيالي مان پيئن. عشق نه ڪري ائين، عشق ائين ڪرڻ جي اجازت نٿو ڏي، يعني اوباري يعني جوٺي پيئڻ جي اجازت نٿو ڏي. آٽي، جيئن مصدر آهي آٽڻ يا آٽجڻ، ڳرڻ، رجڻ، جلڻ، آٽي معنيٰ ڳري، ملي هڪ ٿي، سڙي، ٻري، سوڙها ٿي. آٽي سي هڪ ٿيا، ڳري، پگهرجي، ملي هڪ ٿيا. سي ضمير آهي، جي معنيٰ اهي يا هو. گتا، جيئن مصدر آهي گپڻ، معنيٰ ڦاسي پوڻ، جهلجڻ، وٺجڻ. گتا، معنيٰ ڳچي ويا، پيهي ويا، مبتلا ٿيا، ڳنڍيا، ڳايا، اٽڪيا، جهليا، قابو ٿيا. نينهن، معنيٰ نينهن جي، عشق جي. ڳري، معنيٰ وٽ، ويجهو، ان وٽ، پڪڙ، قبضي، چنبي. ڳوري، وزندار، وڏي، وڏي آزمائش واري، تڪليف واري. جي گتا نينهن ڳري، جيڪي عشق جي اري ۾ ڦاٿا، جيڪي عشق جي مصيبت ۾ مبتلا ٿيا، جيڪي ڳري نينهن يا سخت عشق ۾ اٽڪي پيا. دوئي، معنيٰ ٻيائي، نفاق، ٻه، جدائي، دغا، کوٽ. سڄڻ جي ان ۾ اسان جو پڙهنداسون ته جو لفظ جي معنيٰ ٿيندي جيئن، جو، جيئن ئي، جيئن جو، جڏهن، جيڪڏهن. خلت، عربي لفظ خل مان ورتل آهي، جنهن جي معنيٰ گهاٽو دوست. خلت معنيٰ دوستي، ياراڻو، سنگت، محبت، سچو عشق ۽ مستي، پيار واري دلي دوستي. خلت خنجر، عشق جو ڪات، محبت جي ترار. ڌار معنيٰ جدا، پري، پاسي. ڌري معنيٰ رکي، ڪري. دوئيء ڌار ڌري، خلت خنجر آيو. محبت جو خنجر ٻيائي کي وڃائي، عاشق ۽ معشوق کي هڪ ڪري ٿو. هاڻي اچون ٿا سٽ وار سمجهاڻي تي. ايڪ پيالو، ٻه ڄڻا، عشق نه ائين ڪري. شراب جي هڪ پيالي ۾ ٻه ڄڻا ڀائيوار ٿين، عشق ۾ اها ريت، اها رسم روا ناهي. ائين اوڀاري پيئڻ جي اجازت نٿو ڏئي. آٽيء سي ايڪ ٿيا، جي گتا نينهن ڳري. اهي ئي قرب جي ڪوڙڪي ۾ قابو ٿيا، جن پاڻ کي ساڙي، ڳاري فنا ڪيو. دوئيء ڌار ڌري، خلت خنجر آئيو، جن نينهن جي ڪات سان دوئي يعني ٻيائي يعني دغا کي ختم ڪري ڇڏيو. حق لطيف، سچ لطيف. ايڪ پيالو ٻه ڄڻا، عشق نه ڪري اڌ. اي تان سائر سڌ، ڪيئي جا قوال سين. سڄڻو اتي وري ٻي پڙهڻي ٿوري فرق سان اچي ٿي. اي تان سائل سڌ، ڪئي جا قوال سين. سر يمن ڪلياڻ، داستان چوٿون، بيت نمبر ٽيو، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا اوکن الفاظن جي معنائن تي. ايڪ پيالو معنيٰ هڪڙو پيالو، هڪ قسم جو ٿانء يا ڪٽورو، وٽو. عشق نه ڪري اڌ يعني عشق جو دستور يا رواج ناهي ته شراب جي هڪ پيالي ۾ ٻه ڄڻا ڀائيوار ٿين يعني اڌو اڌ يا حصا پتيون ڪري پيئن، ڇو ته عشق ۾ دوئي يعني ٻيائي روا ناهي. سائر يعني شاعر معنيٰ شعر ٺاهيندڙ، چوندڙ، ڪوي. سڌ معنيٰ آرزو، خواهش، تمنا. ڪيئي معنيٰ تو ڪئي. قوال معنيٰ راڳائي، راڳيندڙ، ڳائيندڙ. اي تان سائر سڌ ڪيئي جا قوال سين. گربخشاڻي صاحب فرمائي ٿو ته هڪڙي پيالي مان ٻه ڄڻا پيئن، اها سڌ اي شاعر! تو قوال سان ڪري ڏٺي آهي، پر معشوق سان اهڙي سڌ بلڪل نه ڪري سگهندين. اڳئين زماني ۾ دستور هوندو هو ته شاعر پاڻ سان قوال يا راوي رکندا هئا، جي سندن شعر سر سان ڳائيندا هئا ۽ شراب ڪباب پاڻ ۾ ونڊيندا هئا، پر حقيقي عشق ۾ عاشق وچان ئي نڪريو وڃي، رڳو معشوق وڃيو رهي. ان متعلق بيت متعلق پروفيسر غلام رسول اڪرم سومرو پنهنجي ڪتاب ۾ شاهه لطيف جا بيت تحقيق ۽ تنقيدي جائزي، جائزو، ۾ لکي ٿو ته پياريندڙ کي فارسي ۾ ساقي چئبو آهي، سنڌي ۾ شراب ٺاهيندڙ توڙي شراب ڏيندڙ يا شراب پياريندڙ کي ڪلال چئبو آهي. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. هڪ پيالو ٻه ڄڻا عشق نه ڪري اڌ. عشق جو اهو دستور يا رواج ناهي ته شراب جي هڪ پيالي ۾ ٻه ڄڻا ڀائيوار ٿين يعني اڌو اڌ ڪري پيئن. اي تان سائر سڌ ڪيئي جا قوال سين، اي شاعر! اهڙي سڌ، اهڙي آرزو تو قوال سان ڪري ڏٺي آهي، پر معشوق يعني سڄڻ سان اهڙي سڌ يعني خواهش بلڪل نه ڪري سگهندين. حق لطيف، سچ لطيف.